السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى تكونوا كلكم بخير وانتم راكم تشوفوا في هذا الفيديو. اليوم راح نشارك معكم واحد الطبق تركي، وهو عبارة عن فطائر اللي تجيو محشية بالخضر واللحم، يجيو فريمون بزاف بنان مع الرز بالطريقة تاعهم. فبقوا معايا لتتعرفوا على المقادير وطريقة التحضير. Bonjour et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je partage avec vous une recette turque. Il s'agit de crêpes farcies aux légumes et à la viande, accompagnées avec du riz. Une recette très bonne et très légère et facile à faire. Restez branchés pour découvrir les ingrédients et la recette. نبداو على بركة الله. راح نحتاجو هنا 2 حبات من البصل اللي قطعتهم هكذا بشكل طولي. عندي هنايا 2 حبات من الفلافل الملونه. انا هاد الفلافل شويتهم من قبل وخزنتهم في المجمد هكذا كي نسحقهم نستعملهم. نتوما تقدروا تستعملوا طبيعه الحال الفلافل اللي تكون طازجه. عندي هنا حبه كبيره من الطماطم، نحيت لها القشره وقطعتها الى مكعبات صغيره، و2 فصوصه من الثوم. عندي هنايا حبه كبيره من الباذنجان اللي قطعته هكذايا الى مكعبات. وعندي هنا كميه من اللحم. هنا اللحم استعملت هذا اللحم اللي ما يكونش فيه العظم وما فيهش الشحمه، قطعته هكذايا الى مكعبات اللي تكون صغيره. هذه الوصفه تجيب بهذا اللحم الاحمر، وتقدروا يعني هذه تبقى مساله اذواق. تقدروا تعوضوه بالدجاج، صدر الدجاج اللي تقطعوها الى قطع صغيره. وبالنسبه للتوابل راح نحتاجو هنايا مغرف صغيره من كل من الكمون، الزنجبيل، الكركم، الزعتر، الملح، ونصف مغرف صغيره من الفلفل الاسود. دوكا راح ندوزو لطريقه التحضير. هنا راح ندوزو لطريقه التحضير. انا راح نستعمل هاد لاكوكوت باش نسرع العمليه، وتقدروا تستعملوا بطبيعه الحال كاسرونه عاديه. هنا دوكا راح نعبز على البوطون صوتي ونديرو على مار. يعني هنا نوري بالنسبه للبنات اللي عندهم هاد الاله. هنا راح ندير قيس هكذا 2 مغارف كبار من الزيت ونخلي الزيت تسخن. Maintenant, on va commencer notre recette. Ici, dans la cuve de mon Instapo, j'ai mis 2 cuillères à soupe d'huile. Et avant ça, j'ai appuyé sur le bouton sauter. هنا دوكا راح ندير اللحم، نقلي هاد القطع تاع اللحم. Je vais faire revenir ici des morceaux de viande. Moi, j'ai pris des morceaux de viande que j'ai coupés en petits cubes. Vous pouvez remplacer la viande rouge par une poitrine de poulet coupée en petits cubes. Je vais faire revenir ma viande. راح نقلي اللحم. دوكا راح نضيف البصل. Je vais ajouter 2 oignons coupés en fines lamelles et je vais faire revenir les deux ensemble. راح نقلي هذا اللحم مع البصل فيما بعد. هنا بعد ما تقلى لي شويه البصل راح نضيف هنايا دوكا الباذنجان. Je vais ajouter un aubergine coupé en petits cubes. هنا راح نضيف الثوم. Je vais ajouter 2 gousses d'ail. هاد الطبق يجي بنين بزاف، فيه الخضر، اللحم، يعني طبق جد رائع. دوكا راح نضيف هنايا طماطيش. Je vais ajouter une tomate que j'ai épluchée et coupée en petits cubes et des poivrons. Donc pour ma part ici, j'ai mis des poivrons grillés. Vous pouvez remplacer bien sûr les poivrons grillés avec des poivrons crus, mais ça donne plus de goût quand ils sont grillés, ça donne plus de saveur. هكا كيكون هاد الفلافل تكون هكذايا
شويتوها تجي بنينه بزاف، تعطي واحد اللذه مميزه. دوكا راح نضيف في التوابل. دونك لا جو في اجوتي لي زيبيس، une cuillère à café de sel, une cuillère à café de cumin, une cuillère à café de gingembre en poudre, une cuillère à café de curcuma, une cuillère à café d'origan et une demi-cuillère à café de poivre noir. راح نقليهم هكذايا. انا هنا ما راحش نستعمل الماء لانه استعملت هاد لا كوكوط، ما نحتاجش ندير الماء لانه البصل مع هذيك الطوماطيش راح تطلق الماء تاعها. وانتوما اذا رايحين طيبوا في طنجره عاديه ديروا قيس كاس هكذايا، كاس صغير من الماء، وباش اللحم تاعكم والخضره طيب. ومن بعد رايحين تخليو هذيك المرقه تجمر. دوكا رايحه نعبز على البوطون كانسل يعني انولي باش نحبس. Pour ma part, je vais pas utiliser de l'eau. L'oignon et la tomate va dégager l'eau. Vous, si vous allez utiliser une marmite normale, je vous conseille d'utiliser un demi-verre d'eau. Donc là, j'ai appuyé sur le bouton cancel. Maintenant, je vais fermer le couvercle. دوكا رايحه ندير هكذا مده 15 دقيقه باش نتاكد انه اللحم راح يدخلوا الطياب. ولازم قبل ما تغلقوا هاد لاكوكو تاعكم لازم يفو بيان غراطي، يعني تحاولوا كيفاش تنحيو اذا كانت حاجه تلصق ما راحش يعني راح تتحرق وراح افيشي لكم هنايا باللي كاين حاجه محروق. لا جي فيرمي لو كوفركل اي جي مي لو طون دو كويسون à 15 minutes à haute pression. Et donc juste une petite remarque, il faut bien gratter le fond de votre cuve avant de fermer le couvercle. Voilà. راح ندوزو لتحضير لا باتا كريب. راح نحتاجو هنايا كاس من الدقيق الابيض، الكاس يرفد 250 ملل، كاس من الحليب، 2 حبات من البيض، 4 مغارف كبار من الزبده الدائمه اللي تكون بارده، ورشه صغيره من الملح. دونك هنا اول حاجه رايحه نخلط المواد الجافه، الفارينه مع الملح. Maintenant, on va passer à la réalisation de la pâte à crêpes. Dans un récipient, je vais mélanger un verre de farine avec une pincée de sel. Le verre mesure 250 ml. هنايا في جهة راح نخلط المواد السائلة اللي كنت ذكرتها. Et de côté, je vais mélanger un verre de lait, 4 cuillères à soupe de margarine fondue et froide et 2 œufs. هنا راح نخلطهم جيدا. Je vais bien les fouetter à l'aide d'un fouet. ولا تقدروا تستعملوا الفرشيطه. Vous pouvez utiliser une fourchette. دوكا رايحه نبدا ندخل في هاد السوائل غير بشويه، وانا مستمره في التخليط باش ما يخرجوليش هذوك الحبيبات، باش نتحصلوا على خليط اللي يكون املس. J'ai intégré les liquides progressivement. Je vais bien fouetter et pour s'assurer de ne pas avoir de grumous. هنا دوكا حنغطيها ونخليها ترتاح. Je vais la filmer et la laisser de côté. رايحه نبدا نطيب في لي كريب. هنا دهنت شويه المقله تاعي، يعني حندهنها غير المره الاولى ونطيبها من الجهتين. Maintenant je vais procéder à la cuisson des crêpes. Je vais cuire mes crêpes des deux côtés. رايحه ندوز لتحضير صلصه البيشاميل. في كاسرونه درت 2 مغارف كبار من الزبده، خليتهم يذوبوا. دوكا رايحه نضيف عليهم 2 مغارف كبار من الفارينه ونخلطهم جيدا. Maintenant on va réaliser une sauce béchamel. Dans une casserole, j'ai fait fondre 2 cuillères à soupe de margarine. Ensuite j'ai ajouté 2 cuillères à soupe de farine. هنايا دوكا رايحه نضيف 2 كؤوس من الحليب. ضفت الكاس الاول وخلطت جيدا باش ما يخرجوليش هذوك الحبيبات، وضفت الكاس الثاني. j'ai ajouté 2 verres de farine.
هنايا راح نضيف مغرف صغيره من البابريكا ولا العكري، شويه تاع الملح وشويه تاع الفلفل الاسود، ونبقى نخلط حتى تعقد لي الكريمه. J'ai ajouté un peu de paprika, un peu de sel et un peu de poivre et je vais remuer jusqu'à ce que ma sauce s'épaississe. دوكا راح ندوزو للمونتاج. هنا عندي كميه من الجبن المبشور، والحشوه من المستحسن تكون بارده. كما راكم تشوفوا لي كريب راهم ناجحين، غير ننصحكم انكم تغطيوهم باش يبقاو لكم طريين. هنا راح نستعمل هاد لو بوتي رامكان اللي نديرو به لو فلون باش يجي الشكل تاعها دائري. هنا درت شويه تاع الجبن. دوكا راح ندير قيس 2 مغارف كبار من الحشوه، وندير الجبن من الفوق. دوكا راح نغلق عليها بهذه الطريقه. دوكا راح نقلبها ونحطها مباشره فوق الصينيه اللي تدخل الفرن. راح نعبص عليها غير بشويه هكذا. لازم يعني تغلقوا عليها من التحت جيدا باش تتاكدوا انه الحشوه ما رايحاش تخرج لكم كي رايحين طيبوها. Commencez maintenant à farcir les crêpes. Je vais utiliser un ramequin pour avoir une forme ronde. J'ai déposé dans le fond un peu de fromage râpé. Ensuite 2 cuillères à soupe de farce, de préférence froide. Et je vais finir avec du fromage râpé. Maintenant, je vais renverser ma crêpe et la déposer directement sur un plat qui va au four. دوكا رايحه ندير صلصه البيشاميل من الفوق. Je vais mettre de la sauce béchamel par-dessus. هنا رايحه ندير الجبن المبشور من الفوق. Je vais les parsemer avec du fromage râpé. رايحه نزينهم بشويه تاع المعدنوس وندخلهم يطيبوا الفرن اللي سخنته مسبقا على 180 درجه سلسيوس ولا 350 فahrenheit. Je vais les parsemer avec un peu de persil et les faire cuire dans un four préchauffé à 180 degrés Celsius ou 350 Fahrenheit. بالنسبه للطبق المرافق رايحه نرافق الطبق تاعي بالرز بالطريقه تاعهم يجي بزاف بنين. هنا في كاسرونه دوت مغرف من الزبده مع شويه تاع الزيت، وهنا راح نقلي هاد الفيرميسيل ولا الشعريه حتى تتحمر ويولي اللون تاعها ذهبي. J'accompagne mon plat avec du riz. Ici, dans une casserole, je vais faire dorer une poignée de vermicelle dans une cuillère à soupe de margarine avec un peu d'huile. رايحه نضيف كأس من الرز اللي غسلته جيدا وسقطرته من الماء. Je vais ajouter un verre de riz bien rincé. Là, je vais ajouter une poignée de raisins secs. Ça donne vraiment un très bon goût, mais ça reste facultatif, ça reste une question de goût. وهنا ضفت شويه تاع العين المجفف اللي غسلته اللي هو اختياري، بصح راح يعطي لهذا الروز واحد البنه مميزه. دوكا رايحه ندير 2 كؤوس من الماء اللي يكون طايب. درت كاس من الروز، راح ندير 2 كيسان من الماء، راح ندير شويه ملح وشويه فلفل اسود. J'ai couvert avec 2 verres d'eau bouillante et j'ai salé et poivré. هنا راح نخلط جيدا ونديرو على نار هادئه. Je vais bien remuer et laisser cuire mon riz à feu moyen.
Voilà ici mes crêpes après la cuisson, ils sont vraiment très appétissants. هنايا les crêpes بعد ما طابوا خليتهم يتحمروا شويه يجيو يشهوا. دوكا رايحه نقدمهم مع الرز اللي كنت طيبته. نتمنى ان الوصفه تاع اليوم نالت اعجابكم ورايحين تجربوها. ونقول لكم الى الملتقى ان شاء الله مع وصفات وفيديوهات جديده. سلام. Nous sommes arrivés à la fin de notre vidéo. J'espère que la recette d'aujourd'hui vous a plu et que vous allez l'essayer. Je vous dis à la prochaine, Inch'Allah, avec de nouvelles recettes et de nouvelles vidéos. Salam!